ایجھے پیسے کوں لعنت بھیج جتھاں رشتہ دار، دوست، سنگت ختم تھی ونڄے۔ پیسے۔ السلام علیکم میݙے سوہݨے تے من موہݨے دوست، فرینڈ۔ امید ہے تساں سارے ٹھیک ٹھاک تے خوشحال ہوسو۔ میں جیڑھا نا تقریباً ہفتے بعد اڄ ولاگ بݨیندا پیاں۔ اوندی وجہ اے ہے کہ تقریباً میݙے ہݨ وی پنج چھی ویڈیو ایڈوانس پئین۔ تے تقریباً ہفتے بعد ایں پیا بݨیناں کہ مزید، مطلب کہ میں جیڑھا نا ہک بندے نال کیتی ہے پارٹنرشپ، ڄاݨدے وے۔ او ایویں کیتی ہے میں کہ اوندے نال تے میݙا مطلب کہ دوستی سنگت دا وال ہی نہ نبھدا۔ ٹھیک ہو ڳیا۔ کم ہوندا ہے، کریندے ہیں، کریندے ہیں، تھیندا ہے۔ تے ہتھوں جیڑھی کجھ 5، 6، 7 روپے میݙے کول ہن، او تاں میں ڳیا کھا۔ مطلب کہ اتھاں ہی لا چھوڑے میں دوستی سنگت دی۔ او جو آہدا ہا، میں جو اوکوں اوندا ناں سݙݨ ودے، ناں، اپݨا ناں آکھ، توں آکھ سلیم آں میں۔ او آہدا ہا میکوں اپݨا ناں سݙ، سلیم آں۔ مطلب گراہ جو ہئی روٹی دا، او ہی وٹا کے کھاندے ہاسے۔ ہݨ پوزیشن اے آݨ بݨی ہے ساݙی، جیڑھلے کنوں انکم آئی ہے، جیڑھلے گھاٹا ہے، اڳوں بھڄا سلیم آویں۔ او ݙیندا آیا، برابر دا تھیندا ہے۔ جیڑھلے تھوڑا جیہا نفع تھئے، انکم تھئی ہے۔ ہݨ ذرا میکوں سمجھ نہیں آندی، میں جیڑھلے منگداں او کر یا آکھے میں، ہک تاں بلاک تھی ڳیا میں واٹس ایپ، ݙوجھا کال نہیں ویندی میری، نمبر 3 کتھے سوشل میڈیا تے میکوں نہیں ٹکردا۔ ہݨ میں کیا سمجھاں؟ تساں کیا آہدے، میں کیا سمجھاں؟ اوندی محبت میرے نال ودھ ڳئی ہے۔ آیا کہ پیسے کوں ترجیح ݙتا ہے؟ ایجھے پیسے کوں لعنت بھیج جتھاں رشتہ دار، دوست، سنگت ختم تھی ونڄے۔ پیسے آوݨ توں پہلے رشتہ داری کرݨ تے تل ڳیا ہا جوان۔ ہݨ جیڑھلے پوزیشن جیڑھلے آئی ہے، پیسہ جیڑھلے آ ڳئے، ہݨ ڄاݨ پہچاݨ کونی، کہیں موڑ تے، کہیں جا تے مل ونڄاں، سلام ݙے کے گوارا نہیں۔ لیکن میکوں اے نہیں ضمیر ݙیندی، میکوں ٹکرے تے میں سلام نہ کراں۔ سلام تے میں کنے رہاں، کیوں جو میرا پارٹنر ہا، تے او جواب نہیں ݙیندا۔ ٻئے پاسے ٻٹوا کے ڄاݨ کے ٻیٹھ رہندے بھئی آیا کہ ایں ݙٹھا کوئی نہیں۔ میں فون تاں آندا کوئی نہیں ہوندا، واٹس ایپ تاں چلدا نہیں، کہیں کوں آکھسی تے کہیں کوں گلہ ݙیسی۔ میݙے ہاں دے اندر ہبڑاس ہئی، دل دے وچ میݙا ہاں کچلدا کھڑا ہا، او میں ہبڑاس ایں وجہ توں کڈھدا پیاں کہ یار اگر سنگت ہووے، مطلب تیکوں مطلب ہے اوندے نال تاں توں چنڳے اوندے نال، تیݙا مطلب تیݙا اوندے نال کوئی نہیں، پیسہ آ ڳئے تاں ہݨ الا کے راضی نے، بلاک کر ݙتے، اے کر ݙتے۔ خدا را یار، کے ہے؟ دنیا فانی ہے، کئی شے نہیں راہوݨی۔ کل نفس ذائقۃ الموت، ہر جان موت دا ذائقہ ہر حال وچ چکھسی۔ تاں اے میݙا، میں پیغام بݨاوݨ واسطے، اوندے واسطے ویڈیو بݨائی ہے، لیکن ویسی او سمجھ، پتہ ضرور لڳ ویسی، لیکن میݙا اے ذہن نہیں کہ میں بلاک کرنا، اوکوں نہیں کیتا، اوں کیتا، میں نہیں کیتا۔ جتھ وسے میݙا ہے تاں ٹھڈا ساہ، جتھ وسے خوش وسے۔ تو تب تک کے لیے اللہ حافظ۔